ضحى كانت كاشفة كانيتا. خلال البث المباشر لضحى قالت أنها لم تتأثر بما جرى، وكل ما قيل أنها انهارت وحزينة فهي إشاعات، وكانت كاشفة نواياه ولكنها مشت بنية طيبة. بيا. اما الانسان اللي وجلك في غلطه، bye bye، بالسلامه، معناها ربي معك. وما نزيد نقول لكم اللي انا نحترم راي اي انسان ونحبهم الناس الكل ونقدر الناس الكل، اما اللي مشى ربي معاه واللي قعد ربي معاه. وانا وباش نقول لكم حاجه، الناس اللي قالت لك ضحى تعبت وتاثر، اللي تجي داخل نتاثروا عليه ويجي خارج نتاثروا عليه، شبيه؟ معنا ما نعملوا احنا في حياتنا؟ وين معنا ما نعمل في حياتنا؟ ها وشنو شفتهم ميمتي باش نحلفوا راسهم؟ تاثر ما صارش، خاطر من الاول نقول لكم صديق، من الاول عارفه كل شيء، انتم مشيتوا فيه. اما مشيت بصفاء النية وكاو عارفة.